بلند آواز سان پڙهو صلوات. يا رسول الله. وري به درود شريف بلند آواز سان پڙهو. الحمد لله. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وأولياء أمته وعلماء أهل سنته وشهداء محبته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي عاشقان رسول ويٺا آهيو، محبان اهل بيت و پروانه صحابه ويٺا آهيو، منهنجي مرشد ڪريم جا۔ سچا مستانا ويٺا آهيو، اڄ منهنجي سهڻي تي سهڻي انداز سان، سهڻي آواز سان، هن سهڻي اڱڻ تي سهڻي قمبر واري ڪريم جي روضي پاڪ جي آڏو سهڻن جي سردار تي صلات پڙهو ۽ سڀئي بلند آواز سان پڙهو صلّي اللّٰه عليڪ يا. ڏاڏيان بابا سڀئي. وسلم عليڪ يا. سڀئي پڙهو صلّي اللّٰه. هي آواز نه ٿو اچي سڀني جو آواز نه آهي. اڄ منهنجا سهڻا روضي مبارڪ مان نوراني نظر مبارڪ فرمائي رهيا آهن، سندن جي روح مبارڪ کي خوش ڪيو ۽ ڏاڍا منهنجي سهڻي تي صلات پڙهو، جيئن منهنجو مرشد راضي ٿي وڃي ته جيڪو صلات جو ندا واري درود جو درس ڏئي آيو آهيان، ان ۾ ڪمي ڪانه آئي آ، منهنجي فقيرن جو عشق وارو قدم اڃا اڳتي آ، صلّي اللّٰه عليڪ يا. ڏاڍا ڏاڍا توهان پڙهو. برادران اسلام، پيارا بزرگو، عزيزو، نوجوانو، علماء ڪرام و فقراء عظام، دور ۽ قريب کان آيل منهنجا پيارا حسيني ڀائرو، اوهان سڀئي ۽ هي فقير خوش نصيب آهيون جو اوهان ۽ اسان پنهنجي مرشد ڪريم جي اڱڻ مبارڪ تي هن سندس ئي ٻچڙن سان گڏ هي محفل ذڪر حسين ملهائڻ جي لاء آيا آهيون. ماڻهو پيا چون ته سائين ڪريمن جي وڃڻ کان پوء جماعت ۾ ڪمي اچي ويندي، مان ٿو انهن کي دعوت فڪر ڏيان ته اچو ٻاهرئون ڳالهيون نه ڪيو، اڄ هي بحر بي ڪنار ڏسو جيڪو منهنجي مرشد حسين جي فيض جو سمنڊ اڳي جيئن هلي رهيو هيو ان کان اڃا منهنجي مرشد جو فيض اڄ وڌي رهيو آ. ڇا گرمي آ، ڇا ته ڏيهاڙو آ، 29 جولاء جو ڏهاڙو آ، پر مسلمانؤ پوء به جماعت ۾ ڪا ڪمي ڪانه آئي آ، منهنجي مرشد جي فيض ۾ ڪمي ڪانه آئي آ، ڪمي ان جي فيض ۾ اچي جيڪو هن جهان کي ڇڏي وڃي ۽ هيڏي نظر نه ڪري، ڇا اوهان ۽ اسان پنهنجي مرشد کان پري آهيون ڇا؟ اسان جو مرشد اسان کي اڄ به ملاحظه فرمائي رهيو آهي. ٽائيم ٿورڙو آ، گرمي شديد آ، دوستن جا احڪامات تمام گهڻا پهتا آهن ته هي ٻڌائجانء، هي ٻڌائجانء، ڏاڍا اداس آهيون ته ڪو اکين مان آب هلي، پر هاڻي مان جيڪا ڪوشش ڪيان، اها الله سائين شل قبول فرمائي. سڀئي سڪ سان گڏجي صلات پڙهو چورائجو نه بس وڏي آواز سان جيترو رب آواز ڏنو اٿو انداز ڏنو اٿو اڄ ته منهنجي سهڻي تي صلات پڙهو هي ڪو عام جلسو ناهي هي انٽرنيشنل محفل ذڪر حسين آ دنيا ۾ جتي ٻيا به امام حسين جي دربار ۾ اڄوڪا پروگرام شريڪ ٿيندا. جڏهن هي شريعت ۽ طريقت وارو پروگرام منهنجو حسين لائيو پنهنجي ڪربلا ۾ سوني روضي ۾ ڏسندو، پنهنجي نانا سائين، پنهنجي بابا سائين، پنهنجي امڙ سائڻ، پنهنجي ڀاء حسن. حسن المجتبيٰ ۽ ٻين شهيدن سان گڏجي ۽ ائين چوندو، ڏسو منهنجي ٻچڙي قمبر واري جا فقير به اڄ منهنجو ذڪر حسين ملهائي رهيا آهن. سڀئي وڏي آواز سان پڙهو. سڀ پڙهو صلّي اللّٰه. واه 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 فقير واه صلي الله. واه واه مان ڪڏهن به هي انداز نه ڏٺو آهي جيڪو اڄ ڏسي رهيو آهيان. هئي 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 ٻه ڏک آهن حسيني فقيرؤ هڪ امام حسين جو ڏک آ ٻيو مرشد حسين جو ڏک آ. ٻئي بيان ڪنداسي پر ان کان اڳ ۾ ٿورڙي منقبت ٻڌو. عاشق چيو آ حسين صابر. حسين شاڪر، حسين صابر، حسين شاڪر، حسين حق جو امام آهي. سبحان الله. حسين اجمل حسين اڪمل حسين عالي مقام آهي حسين عالي مقام آهي. توهان چئو حسين. صابر حسين شاڪر حسين. صابر حسين شاڪر. حسين حق جو امام آهي حسين حق جو امام آهي. چئو حسين ٿورو آواز وڌائيس حسين حق جو. چئو حسين حق جو او حسيني فقيرو اڄ هن دنيا ۾ ۽ هن ئي ملڪ ۾ اهڙا به آيا آهن جيڪي چون ٿا يزيد حق جو امام هيو، اڄ انهن کي ثابت ڪري ڏيکاريو ته جيسيتائين هي حسيني دنيا تي موجود آهن، يزيد ڪڏهن به حق جو امام نه ٿي ٿو سگهي، جيڪڏهن حق جو امام آ ته منهنجو ڪربلا وارو حسين آ. اهي توهان ڏٺا آهن الائي ڪو نه. اسان کي نظر ايندا آهن، اسان سان ڳالهائيندا آهن، اسان سان ملندا آهن، انهن کي چئي ٻڌايو ته حسين صابر، حسين شاڪر، حسين صابر، حسين شاڪر. حسين حق جو امام آهي، چئو حسين. حق جو. هٿ مٿي ڪري چئو حسين حق جو. امام آهي حسين حق جو امام آهي حسين اجمل حسين اڪمل حسين عالي مقام آهي حسين عالي مقام آهي. حسين اعليٰ حسين بالا حسين دلبر حسين رهبر حسين. رکي عداوت حسين. سان جنهن رکي عداوت. انهيء تي جنت حرام آهي. انهيء تي. جنت حرام آهي. حسين صابر حسين شاڪر حسين. صابر حسين شاڪر حسين عالي مقام آهي. حسين حق جو. هي ٻيو بند ٻن ڪروڙن جو آ، توهان ٻه دفعا سبحان الله چئو ته في سبيل الله ٻڌايان. حسين عابد حسين زاهد حسين ساجد حسين قائد اهو شريعت اهو طريقت اهو شريعت اهو طريقت. اهو عليه السلام آهي اهو. عليه السلام آهي. حسين صابر حسين شاڪر حسين حق جو امام آهي. حسين حق جو امام آهي. منهنجا ڀائرؤ حسين ننڍڙو آ نبوي مسجد آ پنهنجي نانا جي ڪچهريء ۾ ويٺو آ اصحاب سڳورا ويٺا هن حضرت ابو هريره ويٺو آ روايت ابو هريره ٿو چوي چوي ٿو ته وڪان يحبه حبا شديدا حسين اها هستي آ جنهن سان منهنجو رسول ڏاڍو پيار ڪندو آ. ڏاڍيان چئو نه سبحان الله. ڇو ٿا چورايو جيڪي توهان ڀلا هن ٿڌڙي ڇانو ۾ ويٺا آهيو انهن تي ته حق گهڻو آ اهي ته چئو نه سبحان الله. ابو هريره سائين محبوب جي حديثن جو حافظ آ چوي ٿو ته حسين محبوب جي جهوليء مان اٿي رات جو ٽائيم آ هيئن هلڻ لڳو ننڍڙو حسين پر شان ۾ وڏو آ عمر ۾ ننڍڙو آ هيئن جهوليء مان اٿي هلڻ لڳو، پڇا ڪيائونس، ڪاڏي ٿو وڃين؟ چيائين، اذهب الي امي، مان امان ڏي ٿو وڃان. ابو هريره عرض ڪيو ته يا رسول الله! اجازت ڏيو ته مان هن حسين سان حويلي شريف تائين گڏيو وڃانس ۽ ان کي پهچائي اچان. محبوبن فرمايو، نه نه! ڪا ضرورت ڪانهي ڪا، منهنجو حسين پاڻ ئي ويندو، ڇو ته منهنجو حسين نه ڀلجڻ وارو آ، نه ٿاٻڙجڻ وارو آ، ڇو ته حسين حق جو امام آ، حسين پاڻ به سڌي رستي تي هلندو آ ۽ پنهنجي مريدن کي پوئلڳن کي به سڌي رستي تي هلائيندو آ. حسين هلڻ لڳو، سيدنا ابو هريره سائين ٿو فرمائي، او اصحابن تي ڪاوڙ ڪرڻ وارؤ، ابو هريره تي ناراض ٿيڻ وارؤ ته آيو اٺ هجريء ۾ ڪراڙو هيو، وري 3000 حديثون ياد ڪري ويو، هن کي عشق جو هيو، اڙي هي ته ڪراڙو آ، اسان وٽ ته ننڍڙا ٻار ڇهن مهينن ۾ قرآن ياد ڪري. ٿورو ڳالهايو ته سهي. اهو ته دربار حسين آباد جي استادن جو ڪمال آ جو ننڍڙو ٻار قرآن تڪڙو ياد ڪري وڃي ۽ جيڪي رسول الله وٽ ويهندا ها ڇا انهن کي رسول الله جون حديثون ياد نه هونديون؟ ٿورو ڳالهايو ته سهي. ابو هريره ٿو چوي، وڃي ٿو حسين، ڏٺوسي ته اونداهي رات آ، آسمان مان اوچتي لائيٽ لڳي، جيڪا حسين جي اڳيان لڳندي رهي ۽ رستو روشن ٿيندو رهيو. حسين هلندو رهيو ۽ اها لائيٽ تيسيتائين لڳندي رهي، جيسيتائين حسين امڙ جيجل جي جهوليء ۾ وڃي پڳو. حسين منهنجو وڏي شان وارو آ. چئو حسين. نه پوڇيي ڪي ڪيا حسين هي. چئو نه پوڇيي. ميرا بادشاهه حسين هي. ميرا بادشاهه حسين هي. يه بات ڪتني هي حسين ڪي ڪهه گئي معين الدين دين ڪي پناهه حسين هي. ميرا بادشاهه حسين هي. حسيني بس ته ڪيو حسين جي تعريف ائين ڪو ٻيو ماء جو لال نه ٿو ڪري سگهي، ٻئي فرقي وارو نه ٿو ڪري سگهي، جيئن اسان جي اهل سنت جماعت جي اڳواڻ خواجه غريب نواز معين الدين چشتي اجميريء چيو آ، ائين اڄ ڏينهن تائين ڪوئي حسين کي خراج عقيدت پيش نه ڪري سگهيو آ. منهنجا سهڻا چوي ٿو شاهه هست حسين، بادشاهه هست حسين، دين است حسين، دين پناهه هست حسين، سرداد نداد دست در دست يزيد، حقا ڪه بنا الا الا هست حسين. گهڻي دير ٿي ويندي توهان جو حق نه رهجي وڃي يار. مون کي اهو ڀؤ آ ڪوئي کليل جلسو ناهي هي آ ڊيوٽي حاضري مان پيو چوان مان ڏهين محرم تي واعظ بس نه ڪندس حاضري ڀريندس ڇو ته مون کي پنهنجي سائين جي جدائي ياد پئي اچي. بلال به بانگ نه ڏئي سگهندو هو نه، پر حسن حسين جي ڪري بانگ به ڏنائين، پوء جيڪو هن جو حال هيو چيائين. مون کي به اهو ياد آيو ته مون کي الائي ڇا ٿي ويو، پگهر نڪري پيا، منهنجو بي پي لو ٿي ويو، مون کي کڻي وڃي گهڙي سوا آرام ڪرايائون. فقير اهو ڪيڏو منظر ڏکيو آ، جڏهن حسين ڪربلا ۾ شهيد ٿيو هوندو، جڏهن حسين جي جسم مبارڪ تي ائين گهوڙا ڊوڙايا ويا هوندا، اها ڪا مان هٿ جي ڳالهه نه ڪندو آهيان، ناراض نه ٿيندا ڪيو، اهي اٽل حقيقتون اٿو جيڪي معتبر تاريخن ۾ لکيل اٿو، نه پڙهيون اٿو ته اسان سان رابطو ڪيو اسان ٻڌائينداسيو، حسين جي جسم تي ائين گهوڙا ڊوڙايا هيائون جيئن ڳاهه ڳهرائبو آهي. چون ٿا نه رو حسين جي لاء. اڙي حسين شهيد ئي پوء ٿيو آ، اڳ ۾ ئي منهنجو رسول روئندو هو. ڇو نه روئان، منهنجو مرشد نه روئندو هو حسين جي لاء. ٿورو ڳالهايو ته سهي. پارت ڪندا ها ته اڪبر پٽ اڄ ڇا ٻڌائيندين؟ بابا مان هي تيار ڪري آيو آهيان. نه اڄ مون کي هي ٻڌائجانء. پاڻ گريو فرمائيندا ها. الله الله اهو به ڏينهن اچي ويو سائين. جيئن اهل بيتن حسين کان سوا ڏينهن گذاريا توهان اسان کي به مرشد حسين کان سوا ڏينهن گذارڻا آهن. اهي قسمت ۾ ڏينهن لکيل هيا. جڏهن ڌڙ ڪربلا ۾ آ. سر نيزي تي آ حسين جو. نيزي تي ائين کڻي ۽ ظالم ائين جهمريون پيا هڻن، خوشيون پيا ڪن ته کٽي وياسين. يزيد کٽي ويو. اسان هن کي شڪست ڏئي ڇڏي آ، فاتح ٿي وياسين، حسين مفتوح ٿي ويو آ. ائين سر نيزي تي کڻن پيا ته ائين بيبيون سڳوريون جن کي حسين صبر جي تلقين ڪري ويو هو، هاڻي ڪاڏي وڃن هوڏهون صبر به ڪرڻو آ، مٿن تان روا به ناهن لاهڻا، پير به اگهاڙا ناهن ڪرڻا، ابا ڙي گهلڙي به ناهي ڪرڻو، بس اکين مان ائين روئڻو آ. نياڻيون سياڻيون ائين ڏسن پيون هيئن حسين جو سر نيزي تي آ، هيئن امام حسين ڄڻ اتئون به نياڻين کي چئي پيو صبر ڪجو، صبر ڪجو. الله الله. هئي هئي فقيرو نه ٿو ٻڌايان ته سڄو سال فقيرن کي ڏک ٿو رهجي وڃي. حسين جو سر نيزي تي آ. بيبيون سڳوريون گڏجي هيئن حسين جي چهري ڏي ڏسن پيون. او هيئن چادرن سان لڙڪ به اگهنديون رهن پيون. ننڍڙي نياڻي سيده سڪينه او جيڪا حسين سان ان اميد تي گڏجي آئي هئي ته بابا ساڻ آ ڪهڙي پرواهه. بابا مون سان ساڻ آ، اصغر به ساڻ آ. جيئن ننڍڙو ٻار ضد ڪندو آ، ائين ضد تي سڪينه آئي هئي. او ننڍڙي نياڻي آ، پوتي دشمن لاهي ويا هيس. مٿي اگهاڙي آ، هيئن ننڍڙي هلي به نه پئي سگهي، اڃ بک جي ڪري. هيئن پڦيء جي هيٺان بيهي، هيئن پڦيء کي هٿ لائي چيائين، پڦي ڇا ٿيون ڏسو؟ ڇو رش ڪئي ٿو؟ سيده زينب پئي چويس، سڪينه تون نه ڏسي سگهندينء. فاطمه پڦي اما مون کي به ڏيکاريو اهو ڇا ٿيون ڏسو ڇا ٿيو آ؟ سيده فرمايس تون نه ڏسي سگهندينء اما مون کي به ڏيکاريو سڄو ڏينهن رني آهيان من ڪا دل وندري پوي. سڪينه جي ضد کي پورو ڪرڻ جي لاء سيده زينب هيٺ ويٺي هينئن ننڍڙي ڀائٽيء کي ڪلهي تي ويهاريائينس، چيائينس هٿ مضبوط وجهجانء. سڪينه سامهون نهار ڇا ٿيون ڏسون، هينئن جو سڪينه ڏسي سندس بابا جو سر مبارڪ آ. او سندن سر مبارڪ مان ائين خون هلي ٿو. حسين جون اکيون مبارڪ کليل هيون، وار وکريل هيس، ڏاڙهي مبارڪ خون آلود هيس. هيئن سڪينه سانئڻ ڏسي نه سگهي، پڦيء جي ڪلهي تي بيهوش ٿي ڪري پئي. فقيرو! مان ته ائين چوندو آهيان، جڏهن توهان مرشد حسين جو تسبيح خاني ۾ رکيل. جسم مبارڪ زيارت نه پيا ڪري سگهو. مان ته ڏسان پيو فقيرن جا هانء پيا ڏرن. هيئن ڪلاڪ آڏو ويٺو هيومانس. کٽ مبارڪ تي سندن جسم اطهر هيو. هيئن نور جون لاٽون پيون نڪرنس. رب جو قسم آ هيئن ڏاڍو ويٺو مانس. ڪنڌڙو هيٺ ڪري ويٺو پيو ربا چوان پيو ائين پيو چوان ته فاطمه ڪي لاڏلي ڪا آخري ديدار هي. اهي ڏسي پيو چوانس فقير مون کي پري پيا ڪن چون پيا اڪبر پري ٿي بيهه ٻيا به ديدار ڪندڙ چون پيو مون کي نه روڪيو منهنجا واعظ ٻڌڻ وارو وڃي ٿو مون کي شاباس ڏيڻ وارو وڃي ٿو مون کي نوازڻ وارو وڃي ٿو مون کي. چوان پيو ته فقيرؤ نه روڪيو، مون کي ڪير چوندو اڪبر هيڏي آ. ڏهين جو ڏهاڙي هتي چمي ڏئي چوندو ته شل حسين راضي هوندي. چوان پيو ته فاطمه ڪي لاڏلي ڪا آخري ديدار هي. فاطمه ڪي لاڏلي ڪا آخري ديدار هي. حشر سا برپا خيام اهل بيت. الله جڏهن تون اسان پنهنجي مرشد جو ديدار نه ڪري سگهياسين ته سڪينه ڪيئن پنهنجي بابا کي ڏسي سگهي. ٿورو غور ته ڪيو. حسيني آيو. اڙي حسيني هوندو ئي رحم دل آ. اهل بيتن جي اها شام ڪيئن گذري جڏهن خيمن کي باهيون ڏنائون. بيمار زين العابدين ڇڳل تڏڙي تي ستو پيو آ جڏهن خيمن کي باهيون لڳيون جنهن ۾ زين العابدين ستل هو سيده وڃي بيمار کي تڪڙو پٺيء تي کڻي ٻاهر پئي چويس ۽ چويس پيو ته پڦي ڇا ٿيو آ؟ چي پٽ خيمي کي باهه لڳي اٿئون متان توکي به باهه وڪوڙي وڃئي. نيٺ رات ٿي سيدن جي رات ڏاڍي ڏکي گذرندي رهي. فقيرا ائين وري فجر ٿي حسين جي ڀينرن کي، نياڻين کي، ٻين بيبين کي قيدياڻيون بڻائي فجر جي نماز کان پوء يارهين جي ڏهاڙي چيائون هلو توهان کي او ابن زياد ڏي وٺي هلڻو آ. او جيئن جو سيد زاديون هليون، امام زين العابدين اڳ ۾ آ، توهان متان نه ٻڌي سگهو. رب جو قسم سنن جي ڪتابن ۾ به لکيل آ ته بيبين جون ٻانهون پويان ٻڌل هيون. ٻڌو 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 ٿورو ٻڌو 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 وري پوء ڀلي رو. جيڏي مهل انهن سيدن جو قافلو هلڻ لڳو، ظالمن کي چيائون، ابن سعد کي امان زينب چيو، ڀلا ڪلهه کان وٺي اسان جا جوان مٽيء تي پيا آهن. ظالم شريعت آ مديني واري سائين جي، مسلمان آهيو، اڙي نڀاڳؤ ڀلا مٽيء تي پيا آهن، سڄي رات انهن تي مٽي گهلي آ، ڪربلا جي دز گهلي آ، سيدن جا جسم مٽيء ۾ ڍڪجي ويا آهن. حسين جو جسد اطهر تي هوا گهلي پئي. عاشق چيو ته هاڻي ته حسين کي ننڊ اچي وئي آ. پنجن مهينن جو حسين اوجاڳيل هيو، ٻچڙا ساڻ هيس نه. شهيد ٿيو ته ائين بي فڪر ٿي سمهي پيو، ڇو ته سڄي ذميداري اچي وئي زين العابدين تي ۽ اما زينب تي. عاشق چيو ته هوا کي ته هاڻي هوا کي به چئوس وڃي ته نه گهلي ته ڀلو آ، حسين کي هاڻي هونئن ئي آرام اچي ويو آ. عاشق ٿو چوي ڪهه دو هوا سي جا ڪر اب شور نه ڪري. ڪهه دو هوا سي جا ڪر اب شور نه ڪري. ڪهه دو هوا سي جا ڪر اب شور نه ڪري. اب شور نه ڪري. طيبه سي ڪربلا تڪ سويا نهين حسين. طيبه سي ڪربلا تڪ سويا نهين حسين. بيمار زين العابدين چين اسان کي آخري ديدار ته ڪرايو. توهان اسان بابا سائين جو ديدار ڪيئن ڪيو هيوسي؟ ياد اٿو فقيرو؟ سلام انهن فقيرن کي آ. سلام سهڻي سيد عطاء الله شاهه جي جگر کي آ. شير حسينيت جي جگر کي سلام آ. سلام سائين سيد ثناء الله کي آ. سلام مولوي محمد علي جي جگر کي آ. سلام سيد محسن حسين شاهه کي آ. فقيرو مان ته چوان ٿو سهڻي عطاء الله شاهه کي او ائين وٺي ائين پيا چل متان سهڻو عطاء الله شاهه به هٿن مان هليو نه وڃي. جنهن سڄي عمر بابا جا پيار ڏٺا. او ننڍڙائپ کان وٺي او ان عمر تائين بابا سان بي تحاشا عشق ڪندو آيو. منهنجا پيارا ڀائرؤ! مان به ننڍڙو فقير آهيان. مون کي اهي به ڏينهن ياد ايندا آهن جڏهن سهڻو سائين عطاء الله شاهه مون تي مهربان هوندا ها. جڏهن سهڻو عطاء الله شاهه بابا جو ديدار نه پيو ڪري سگهي، ٻڌاء ته امام زين العابدين سيده زينب سائڻي ٻيون بيبيون پٽ تي ستل مٽيء ۾ ڍڪيل حسين جو ديدار ڪيئن ڪري سگهيون هونديون؟ تڏهن ته سيده روئي منهن مديني ڏي ڪري چوي پئي، يا محمدا! يا محمدا! صلّي. عليڪ ملائڪة السماء هذا الحسين بالعراء مزمل بالدماء ومقطع الاعداء وبناتڪ سبايا ومقتلة ذريتڪ او نانا نبين جا سردار نانا هي تنهنجو حسين ڏٺو ٿي جنهن کي ڪلهن تي چاڙهي گهمائيندو هئين جنهن جا جنت مان جوڙا گهرائيندو هئين، جنهن جا ڳل چمندو هئين، او نانا هي ظلم ته ڏس، توهي ڳل ظالم کڻي ويا، او تنهنجو ڪلو ٻچڙو حسين ڪلهه کان وٺي مٽيء تي پيو آ، خون هاڻو آ، حسين جو انگ انگ کان ڌار لڳو پيو آ، اسان قيدياڻيون بڻيون ٿيون وڃون. الله الله باقي هڪڙي ڳالهه ڪيان يا ٻه ڪيان پوء اوهان کان اجازت وٺان. او جڏهن قافلو سيدن جو هليو، رات جو ٽائيم آ، ڪوفي جو ريگستان آ، سائين منهنجا خوليء جي هٿ ۾. نيزو آ نيزي تي حسين جو سر مبارڪ آ. هيئن هلندي هلندي اوچتي خوليء جي هٿ مان نيزو ڇڏائي ويو. هيئن زمين ۾ هيئن کپي بيهي رهيو. خوليء وڏا وس ڪيا پر زمين مان نه پيو نڪري. وڃي ابن سعد کي ٻڌايائين ته يار الائي ڇا راز آ جنهن نيزي تي حسين جو سر آ نه هيئن زمين ۾ کپتو آ ته نڪري نه ٿو. ابن سعد سمجهي ويو ته انهي ۾ ڪو روحاني راز آ. خوليء کي چيائين، وڃ زين العابدين کي چئو ته پنهنجي پيء جي سر وٽ اچي ان سان ڳالهائي پوء اڳتي هلندو. خولي آيو. هي ٻڌي سگهندين لفظ. خولي ملعون آيو. امام زين العابدين جي پٺي مبارڪ تي لڪڻ هنيائينس. چيائينس، هل، پنهنجي پيء جي سر کي هلي چئو ته اڳتي ڇو نه ٿو هلي؟ زين العابدين هلندو آيو، بابا جي سر جي هيٺان بيهي چيائينس ته بابا، او بابا، بابا مون کي لٺيون ٿا هڻن، بابا مون کي مار ٿا ڏين. اڳتي ڇو نه ٿا هلڻ واري ڪيو ڇا راز آ فقيرا جيڪو حسين نيزي تي قرآن پڙهي سگهي ٿو اهو پٽ سان ڪلام به ڪري سگهي ٿو زين العابدين کي چئين مديني کان ڪربلا تائين 5 مهينا لڳا. سڀئي ٻار ٻچڙا سنڀاليندو آيو آهيان، هاڻي تو تي ذميداري آئي آ، تون ڇو دير ڪئي آ، پوء تي سماء لڌو ٿي ته ڇا ٿيو آ؟ زين العابدين چيو، بابا مون کي ڪهڙي خبر؟ حسين ٿو چويس، پوئتي وڃي ڏس منهنجي سڪينه جو اٺ تون ڪري پئي آ. سيده سڪينه اٺ تان ڪري پئي آ، زين العابدين پڦي امان وٽ آيو، پڦي امان سڪينه ڪاڏي وئي؟ چيس ابا خبر نه هئي سوار ته اٺ تي هئي، اچ ته امان ڳوليونس، مون ڏي ڏسو، هيئن ڳوليندا اچن، زين العابدين چوي متان هت ڪري هجي. زينب سائڻ پئي چوي متان هت ڪري هجي. ائين ڳوليندا ڳوليندا اچن هڪڙي جاء تي سڪينه ائين ويٺي ٿي روئي جيئن تون اتحيات ۾ ويهندو آن. ويٺي ڪري زمين تي پئي چوي بابا! فقيرو ٻڌو ته سهي. او منهنجا بابا او منهنجا بابا. زين العابدين چيس ڀيڻ اهو ڇا ڪيو ٿي؟ چئي ادا خبر ڪانه پئي ڪري پئي آهيان. منهنجو دماغ ڪم نه پيو ڪري. ڇو ڇا ٿيو ٿي؟ چيائين ادا ظالمن کي چئو مون کي پائڻ جي لاء مٿي تي پوتي نه ڏين، ڀلي مٿي اگهاڙي ڪري وٺي هلن، ڀلي منهنجون ٻانهون ٻڌي ڇڏن، پيرن ۾ پائڻ جي لاء چپل نه ڏين، رڳو ائين وڃي چوين ته پاڻي پيئڻ جي لاء نه ڏين. ماني نه ڏين، وڃي چوين ته مون کي بابا جو سر ڏين، مان جهوليء ۾ کنيو هلان. هڪڙي ڳالهه ٻڌو، جڏهن سيدن جو قافلو ٻڌندؤ نه بابا، ٿڪجي ته نه پيا آهيو نه؟ جيڪي ٿڪا هجو اهي کڻي اشارو ڪيو. گرمي به ڏاڍي آ. جڏهن سيدن جو قافلو ابن زياد جي دربار جي ٻاهران پهتو، دربار جا در اڳي ئي بند ٿي ويا. مون کي ڏک ٿيندو آ انهن ماڻهن جو جيڪي اهل بيت جا حبدار سڏائيندا آهن، پر چوندا ها ته ابوبڪر عمر وٽ به دربار هئي، سائڻ دربار ۾ وئي، پوء هيئن ٿيو، پوء هيئن ٿيو، اهو ته اسان ٻڌي به نه سگهندا آهيون. هيء ادب جي جاء آ، ان جي ڪري ۽ مون کي حڪم هوندو آ ته جهڙو ڏينهن هجي اوڙو ڳالهائيندو ڪر. ابوبڪر عمر جي دربار هئي، اڙي دربار يزيد جي هئي، بلڪل هئي، اسان مڃيون ٿا، ٻين اموين جون دربارون هيون، عباسين جون دربارون هيون، پر ابوبڪر عمر جي دربار ڪاٿي هئي؟ اڙي هو ته جهوپڙين ۾ وقت ڪڍندا ها، اڙي هو ته ويهاڻو به مٿن کان ڏئي نه سمهندا ها، هو ته سر مٿي کي ڏئي سمهندا ها، انهن وٽ دربارون هونديون. ٿورو ڳالهايو ته سهي. اهي ته مسجد ۾ امور خلافت سر انجام ڏيندا ها. جيڪڏهن ان تي ڳالهايان نه ته اها وري الڳ ٽاپڪ آ، ڇو ته مون کي ان تي به ڏاڍو مزو ايندو آ ڳالهائڻ ۾. ڇا روم جو ايلچي نه آيو هو؟ توهان جو امير المومنين ڪاٿي آ؟ چيائونس ته بابا مسجد ۾ هوندي عمر فاروق جي لاء مسجد ۾. چيائين ابا ڪونهي ڪو. ابا پوء اهو ضرور اٺ چارڻ ويو هوندي. آيو ڏٺائين ته اٺ چرن ٿا. عمر فاروق سر مٿي جي هيٺان ڏيون ائين ستو پيو آ، نه ڪو سيڪيورٽي نه ڪوئي ٻيو ڪو هن جي لاء انتظامات. پوء روم جي ايلچيء ڏسي ان ميسينجر چيو، چيائين ادا جيڪي انصاف قائم ڪندا اهي به هيئن بي خوف ستا رهندا. انهي تصور ۾ نه ويندا ڪيو ته دربارون هيون، ڇا جون دربارون هيون، هو ته مسجد ۾ ويهندا ها، هو تڏي تي ويهندا ها، ابوبڪر گذاري ٿو وڃي ته پراڻي ڪفن ۾ پنهنجو پاڻ کي دفن ڪرڻ جي وصيت ٿو ڪري، چيونس ٿا ڇو نئون ڪفن شريعت ۾ جائز آ، چوي ٿو نئين ڪپڙي جا مون کان وڌيڪ جيئرا حقدار آهن. عمر فاروق جهان ڇڏي ته قرضي آ، ابوبڪر جهان ڇڏي ته ڏيئي ۾ تيل ڪونهي. هي ڳالهه ٻڌو بس آخري جڏهن يزيد بن زياد جي دربار جي ٻاهران سيدن جو قافلو پهتو، فقيرو هي بس روئڻ جي ڳالهه اٿئي، روئي وٺ، وري اهڙو ڏينهن ملي الائي نه. سيدن جو قافلو هليو، چيائون ابا دربار بند ٿي وئي آ، هاڻي حسين جو سر ۽ ٻين 71 شهيدن جا سر ٻاهر جهليو، هاڻي ٻاهر ئي رڻ پٽ ۾ بيهاريون، جيسيتائين صبح دربار کلي، هاڻي رات جو وڳڙو آ، مسافرياڻيون بيبيون سڳوريون، هنن کي نه پيئڻ جو پاڻي، نه کائڻ جي لاء ماني، نه سمهڻ جي لاء هنڌ بسترا، ائين ئي بس واريء جي ٽٻي تي ويهي الله الله پيون ڪن. هيڏهون شهيدن جا سر به آڏو هيا. فقيرو! ائين جيئن جو بيبيون سڳوريون ويٺيون هون. سهڻا! ڪوفي مان هڪڙي ڪراڙي عورت آئي. هن جي هٿ ۾. مانيء جا ڳڀرا ها، پاڻيء جا ٻه ٽي پيالڙا هيس، روئندي به پئي اچي، کنيون به پئي اچي، او پڇا ڪيس يزيدن ڪاڏي ٿي وڃي، چئين ٻڌان ٿي مسافر آيا هن، انهن ۾ نيڻيون سيڻيون هن، انهن کي ماني ڏيان، پاڻي ڏيان، ڪا خدمت ڪيان. او منهنجا مٺا ڀائرؤ! مرشد حسين توهان اسان کي ڀاء بڻائي ويو آ. انشاء الله اهو رستو هلڻ وارو آ، رشتو قائم رهڻ وارو آ. اها عورت آئي، چئين ته امڙين جي آڏو ويهي چئين امان مسافرياڻيون آهيو، هي مانڙي کائو. هي پاڻي پيئو. انهن مان جيڪا وڏي مسافرياڻي هئي، اها پاڻي جو ڍڪ کڻي ننڍڙي نياڻي جيڪا زمين تي ستي پئي هئي، ان جي آڏو پاڻي جو پيالو کڻي وئي. چيائينس ته امان هي پاڻي پي. اها ننڍڙي نياڻي پاڻي جو پيالو وٺي. هيئن کڻي هلڻ لڳي، سمجهي ته ويو هوندين، ڪنهن جي ڳالهه ٿو ڪيان، سيده سڪينه جي ڳالهه ٿو ڪيان، هيئن پيالڙو کڻي پاڻ نه پئي پيئي، ائين روئندي پئي وڃي، رات جو وڳڙو آ، چوندي پئي وڃي اصغر آ. نعرہ تکبیر نعرہ مرشد حسين ڏاڍا ذڪر ڪري چئو الله. ويهي رهو ابا بيٺا هجي ڪي ويهي رهو جي بيٺا هجي ڪي ويهي رهو جلد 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 الله پاڻي پياريان اجازت. اها روايت پوري ڪر. فقيرؤ! درد ڪنون پر درد ٿيو سي سانڏي لون لون وچ درد درد برهه the دردي ڪون ڪيا ڄاڻن چن بي دردي الله الله بابا سائين جن جو حڪم مبارڪ آ ته اها روايت پوري ڪر اتون ئي ٿا ٻڌون توهان به دل سان ٻڌو منهن به روضي واري سائين ڏي آ. الله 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 قبلا سائين جڏهن اهل بيتن جو قافلو ڪوفي جي ٻاهران پهتو، ابن زياد جي دربار جا در بند هيا. ان مهل سيد زاديون رات جو ڪوفي جي ٻاهران وقت بسر ڪرڻ جي لاء ويٺيون، چوڌاري يزيدي اهي سپاهي بيٺا ها. حسين عالي مقام جون ٻچڙيون، ڀينرون، نياڻيون اهي پٽ تي ويٺيون هيون. ڏٺئون ته هڪڙي ڪراڙي عورت آ، جنهن جي هٿ ۾ مانيء جا ٽڪرڙا ها ۽ هن جي هٿ ۾ پاڻي هيو. کڻي سڌي ان قافلي وٽ آئي. سپاهين کي چيائين ته هي مسافرياڻيون هن، مان ٻڌي آ ڳالهه ته غريب عورتون آيون هن، مان انهن کي پاڻي پياريان، اجازت هجي. چيائونس وڃ وڃ وڃ. فقير هو، جيئن جو اها عورت آئي، پاڻيء جو پيالو سيده زينب کي ڏنئي، پر هن کي خبر نه هئي ته هي سيده سائڻ آ، منهنجي سائينء جي ڀيڻ کي پاڻيء جو پيالو ڏئي. ۽ چيائينس ته اوهان ڪٿئون جون آهيو؟ هيء منهنجي خدمت قبول ڪيو. امان سيده اٿي چيائين ننڍڙي کي پاڻي پياريان. سيده سڪينه ڏي پاڻيء جو پيالو کڻي هلڻ لڳي. امان سڪينه پاڻيء جو پيالو وٺي پاڻ نٿي پيئي ۽ ڪوفي جي ريگستان ۾ روئندي به پئي وڃي، هلندي به پئي وڃي ۽ چوندي پئي وڃي اصغرا! اصغرا! بابا پاڻي نه پياري، مون کي مليو آ مان پيارڻ ٿي اچان. چاچا عباس نه پياري سگهي، مون کي پاڻي مليو آ، مان توڏي کنيون ٿي اچان. سيده چيس ته سڪينه ڪجهه پاڻ سنڀال، هيء ڪربلا ناهي ڪوفو آ، هيڏي آ ٻيون بيبيون به پاڻي پيئنديون. ائين نياڻيء کي ويهاريائون. اها عورت پڇي ٿي امان سيده کان، امان ڪٿئون جون آهيو؟ ڪير آهيو؟ ڪٿئون جون آهيو؟ ڏاڍيون غريب ٿيون لڳو. توهان جو هي قافلو لٽيل ٿو لڳي. ٻڌايو ته آهيو ڪير؟ سيده ان ڪراڙيء کي ٻڌائڻ لڳي ته امان اسان مديني جون مسافرياڻيون آهيون. نبين جي سردار جون نياڻيون آهيون، علي المرتضيٰ جون نياڻيون آهيون، فاطمه جون ٻچڙيون آهيون. ان ڪراڙيء چيو تنهنجو نالو ڇاهي؟ چيائين امان نالو منهنجو زينب آ. سيده زينب جو نالو ان ڪراڙيء ٻڌو. ائين ڀاڪر ڀري روئڻ لڳس، ڳل گراٽڙي پائي ڏاڍو رني اڇنگارون ڏنائينس. سيده پئي چويس، اما ڇو ٿي روئين؟ چيائين، روئان ٿي ان جي لاء مان فاطمه جي در ۾ ٻانهياڻي هيم، مان خدمت ڪندي هيم. ان مهل ڏسندي هيم هڪڙي ننڍڙي زينب هوندي هئي، سيده جي جهوليء ۾ هوندي هئي، ان کي مان کيڏائيندي هيم. سيده چيس مان اها ئي زينب آهيان. چيائين ادي امان سائڻ اهو حسين به ته هوندو هو نه؟ چيس ها اهو حسين اٿئي. جيئن جو حسين جي سر تي نظر پوندي ويس، اها عورت ائين بي هوش ٿي سيده جي قدمن ۾ ڪري پئي ته مون ڌڻيء جي حوالي ڪر. توهان به پنهنجي مرشد سان اهڙي محبت رکو، جيئن مڇيء جي پاڻيء سان محبت هوندي آ. اهل بيت سان اهڙي محبت رکو. مون کي منهنجا بابا سائين جن فرمائيندا ها، پٽ اڪبر! اهل بيت جا غم و آلام ماڻهن کي ٻڌايو ته ماڻهن جي دل نرم ٿئي ۽ پاڻ پنهنجي زبان مبارڪ سان دعائون فرمائيندا، رڳو مون کي سڀني کي دعائون فرمائيندا. سبحان الله. شاعر آهيان ڪونه پر مون کان به عقيدت ۾ پنهنجي بابا سائين جي حضور ۾ اها نعت ٺهي وئي هئي. اها توهان به ٻڌو ۽ دل جي حضور سان مون کي چورائيندا اچجو. عرض ڪيو اٿم. گهمو هند سڄي سنڌ. گهمو هند سڄي سنڌ. او اهڙو چين ڪٿي آ. او اهڙي شريعت ڪٿي آ. او در کوڙ ٻيا ڪروڙ در کوڙ. مڃون ٿا ٻيا به آهن الله جا پيارا هن وڏا وڏا در هن در کوڙ ٻيا ڪروڙ پر حسين ڪٿي آ. مان ته. ائين چوندو آهيان، گهمو هند سڄي سنڌ، اهڙو چين ڪٿي آ، در کوڙ ٻيا ڪروڙ، پر حسين هتي آ. چئو سبحان الله. او جنهن جو نانو نبي پاڪ، جنهن جو بابو علي پاڪ. ڏاڍا چئو سبحان الله. او جنهن جو نانو نبي پاڪ، جنهن جو بابو علي پاڪ، جنهن جي امڙ خاتون، ٻيو نور عين ڪٿي آ. گهمو هند سڄي سنڌ گهمو هند سڄي سنڌ. اڪبر جنهن جو سڳ در سيڙو صدقي هر هر اڪبر جنهن جو سڳ در سيڙو صدقي هر هر سندن شان بي بيان پنو پين ڪٿي آ. گهمو هند سڄي سنڌ اجازت اٿو گهمو ڀلي گهمو هند سڄي سنڌ اهڙو چين ڪٿي آ. در کوڙ ٻيا ڪروڙ پر حسين هتي آ. يا نبي يا حبيب او تنهنجو شان وڏو آ جي ڪو نه مڃي توکي بيمان وڏو آ يا نبي يا حبيب.